السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہے ہیں رٹھوعہ ڈیم پل، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اے جڑی پارلی سائیڈ سے نظر آئی رہی ہے، میرپور سائیڈ اچھو او ہے، تے ادھر ناظرین اسلام گڑھ سائیڈ اگر اچھو اے سائیڈ ہے۔ ناظرین، اے پارٹ پہلا بنایا سی، میں بہت لمبی ویڈیو سی، ہن جلا پارٹ نمبر دوا شروع کرتا ہوں ناظرین، انشاءاللہ بھی دساں۔ تے باقی سب تو پہلے میں شکر ادا کرنا آزاد کشمیر پوری نی ایکشن کمیٹی نا، جنہاں نی خصوصی کاوش نال ناظرین اے پل نا کم شروع ہویا۔ تے ہن ناظرین اتھے مچھوے پیساں، پار جاساں انشاءاللہ، او وی دساں پارٹ اوورسیز بھیناں بھائیاں کی، تے پاکستانیاں کی، اتھے نی کی۔ اللہ تعالیٰ اگے دعا کرنے جڑا کم ہوئی رہیا ماشاءاللہ بہت اچھا ہوئی رہیا، اس کی انشاءاللہ بہت جلد کم مکمل جاسی انشاءاللہ۔ ساڑے اوورسیز بھین بھائی اسے میں گزری گیا، میرپور جاساں، چکسواری جاساں، کوٹلی جاساں، یا جتھے سفر کرساں، اللہ پاک انہاں سب خوش رکھے۔ ہن ناظرین جلی کے مچھوے پینا پار جلی کے۔ تے ماڑے نال رہیو انشاءاللہ وی دساں ویڈیو۔ اے ناظرین مچھوے پی گیا ہونا۔ اے تھوڑا سفر ناظرین انشاءاللہ 2 منٹاں تک پار پجی جاساں۔ اے ناظرین پار چڑھن لگے۔ اے ناظرین پار آئی گئے۔ اے ناظرین، میرپور سائیڈ آئی گئے ہاں، رٹھوعہ ڈیم پل، ضلع میرپور آزاد کشمیر نا۔ اے ناظرین دوا پارٹ تیار کری نے اس ٹائم۔ ادھر ناظرین بورنگ کتنے ہوئے پتہ لاساں میں، پھر بس انشاءاللہ میکی صحیح کول پتہ، کیونکہ میں بہت دنوں بعد آیا ہاں۔ اتھے ناظرین جیڑی بورنگ پارلی سائیڈ کرنی سی، پہلا پارٹ وچ ناظرین اتھے 42 تیار ہوئی چکے ساں، باقی 10 تاریخ اتھے ناظرین ٹوٹل 38 ساں، 38 تیار ہوئی گیا۔ ہن اس کی کوئی ٹھیک کرنے پے، میں نہیں پتہ کیا کرنے پے ہیں، وہ بھی دسن چلا۔ ناظرین راہ بھی بڑا مشکل ہے، چلو اللہ خیر کرے، کوئی گل نہیں۔ اے ناظرین پلر بنتے ہیں اس ٹائم سے نظر آئی رہے ہیں، لیکن بورنگ ہیوی مشین لگی ہے، بورنگ کری کے ناظرین کنکریٹ پائی کے، سریا پائی کے ناظرین ماشاءاللہ بڑے سٹروک کرتے ساں، مضبوط کرتے ساں۔ اس ٹائم ناظرین نے سریاں کی صاف کری نے، کلیئر کری دیاں۔ اے ناظرین بنے پے، پارلی سائیڈ سٹاک بنتے ہیں، انہاں نے جوائنٹ کرساں۔ ماشاءاللہ ناظرین بڑا سریا پیا اس ٹائم۔ اے نال تک سکنے ماشاءاللہ۔ اس کنکریٹ تروڑی کے ناظرین۔ او جے سراخ سامنے پار دسنے پے ناظرین۔ اس نے جوائن کرساں۔ ماشاءاللہ ناظرین تک سکنے کتنا مضبوط ہے، ہیوی مشیناں لگیاں جڑیاں بھنے نیاں، بجلی نال لگے ہیں۔ بڑا مضبوط کم ہویا ناظرین تک سکنے ماشاءاللہ۔ سریے باہر کڈنے پے ناظرین۔ دھپی بڑی ڈاڈھی لگنی ہے اتھے ناظرین، پلس ناظرین اتھے مشیناں نی آواز بھی پہنچنی ہے۔ میں تھوڑا آہستہ بولاں ناظرین، ذرا روزہ رکھی کے نہیں بولنا ہونا۔ اور ناظرین تھلا بھی فریم بنایا کنکریٹ پائی کے، کیا پتہ کیا کیتا، میکی نہیں پتہ سی گلے نا۔ ناظرین، دوئی سائیڈ دساں، پارلی سائیڈ، اسلام گڑھ نی سائیڈ دساں سہی، اتھوں اچی جگہ پر دسنے ہوئی ناظرین کی۔ یا اللہ ہے، بڑا مشکل کم ہے ناظرین۔ او تک ناظرین پار اسلام گڑھ سائیڈ جڑے پل ہے، او پارٹ 1 بنایا۔ اتھے تک ناظرین ماشاءاللہ بندے روزہ رکھی کے پھرنے پے، واک کرنے پے ہیں۔ اللہ پاک نے سب خوش رکھے ناظرین۔ اے ناظرین تکی سکنے ہو، کم اس ٹائم ماشاءاللہ جاری ہے۔ او پل ہے نزدیک بڑا، او ناظرین ہیوی مشین مٹی چائی رہی ہے۔ بہت تیز دھپ ہے ناظرین، میں معذرت کرنا اگر کسے صحیح سکرین نو نہیں نظر آئی رہیا۔ اے ٹین لگا سا۔ باقی ناظرین انہاں کیا جنے پارلی سائیڈ۔ ناظرین میں اسی بطخاں بھی دسنا تھوڑی جو سامنے ماشاءاللہ بڑی خوبصورت لگنیاں۔ اور ناظرین کیا جلی کے تکنے آں، کوئی پلڑے نقشہ بنایا ہوا، کتنے بورنگ کرساں، کتنے نہ کرساں، او تکساں جلی کے نقشہ دساں ناظرین انشاءاللہ۔ اس سائیڈ ناظرین بڑیاں فیملی آئیاں ماشاءاللہ، پلے نا ویو کرنے منیاں، نالے روزہ رکھی ناظرین۔ ڈیم دا گرمی بھی گھٹ ہے ناظرین، اس سے دھپ زیادہ ہے اور نیچرل زمین نا ویو وی تکنا ہے ماشاءاللہ۔ اے کیمپ لگا ناظرین نا۔ جیڑا رات تے کوئی چوکیدار دینا ہوسی یا رہنا ہوسی۔ اے باقی ناظرین لوہے نے فریم بنتے اس تک تکنے وی۔ کیا دا کیا کرساں، نہیں کرساں، میکی نہیں پتا۔ گارڈر نال جڑے ہیں۔ ادھر ناظرین مشین لگی ہے، صاف کرنی پئی ہے۔ اگے جی دسنے۔ اے ناظرین تک سکنے ہو۔ کوئی پانی ٹینکی بنتی تے ادھر سریا لگا سارا۔ کدے کیا بناسن ناظرین، میکی نہیں پتا اس کدے۔ تے باقی جلی کے اگے دسنے ناظرین کی۔ اور ناظرین فی الحال روڈ کلیئر کرنے پے آں۔ او پہلے ناظرین سڑیے جیڑے سامنے دنا اسی زنگ لگا جیڑا سڑیے ہیں۔ باقی اے ناظرین تلاؤ وی بنایا پانی نا کوئی۔ اے ناظرین تلاؤ بنایا سی پانی نا۔ اس ٹائم بورنگ کرنے سا، پانی استعمال کرنے سا۔ ایک ویڈیو تکیا سی کہ او ڈی ٹی وی نے اونر قادر صاحب لائی سی۔ ادھر ناظرین ٹوٹل یہ بورنگ کرتے سا 38 بانے پے آں، لیکن صحیح میک شیور کوئی میں۔ ہن ناظرین جی اپر جی دسنے آں۔ ناظرین بجلی نی سیٹنگ ہوئی اتھے ساری، تکی سکنے آں۔ اتھے ناظرین نال کوئی نقشہ بنائی کے رکھیا سی، پہلے تکنے کہڑی سائیڈ۔ اے ناظرین، اے ناظرین، لوہے نی چیزاں ٹھیک ہیں، فریم بنتے سو ذرا اتھے نال کنیکشن کر کے جوڑساں انہیں کی۔ باقی ناظرین نیلا بھی بڑا ہونا جانا تک۔ اتھے کسے ناظرین کثیر تعداد دی گڈیاں بھی کھلتیاں، کچھ فیملی بندیاں آندیاں اندر، ڈیم اندر۔ انہاں دی لوہے وچ پیا سڑیے۔ او انہاں دے اپر پائی نکلتے ہیں، اللہ خیر کرے۔ ادھر کوئی فائرنگ کرنا پیا، مگرابیاں پھڑکانا یا کیا کرنا پیا۔ او پالی صاحب بندے نظر اچھنے، کہدا کیڑا لگا ناظرین، می نہیں پتہ چلنا۔ تے باقی ناظرین، سب کچھ سامنے۔ اگر ناظرین کوئی ویڈیو دسنی ہے یا بولنے کی غلطی، معذرت کرنا۔ اللہ پاک سب خوش رکھے۔ اے ناظرین، میرپور سائیڈ اچھو کے ناظرین۔ اس سائیڈ ناظرین میرپور نی، تے او پالی جیڑا پارٹ نمبر 1 بنایا، او ناظرین اسلام گڑھ نے ہوسی انشاءاللہ۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ سب خوش رکھے، آمین ثم آمین۔ ناظرین سچی گل، روزہ رکھی کے اتنی زیادہ گلاں اچیاں وی نہیں کرن ہونیاں۔ او جیڑی کہ ناظرین مگرابی تھوڑی تساں دس رہے ہونا، بطخاں جیاں۔ او ناظرین بطخاں سی نظر آئی رہی سن، چٹیاں چٹیاں اس ٹائم۔ ہن اج تک سنے ماشاءاللہ کثیر تعداد بندے بھی آئے ہیں۔ اپر زیادہ اگے جے کہ ویڈیو نہ بنانا، ناظرین فیملی بھی آئی ہیں۔ تے باقی آخر دعا یہ کرنے، اللہ تعالیٰ سب خوش رکھے۔ تے اللہ تعالیٰ اگے دعا کرنے پل جلدی مکمل ہوئے۔ اگر ناظرین کوئی ویڈیو دسنے بولنے غلطی معذرت کرنا۔ آخر وچ آزاد کشمیر پوری ایکشن کمیٹی نا شکر ادا کرنا جنہاں نے کافی ناظرین نے کم شروع ہوا۔ جزاک اللہ خیر۔